سلام علیکم واجہ عثمان۔ وعلیکم سلام واجہ شفیع محمد، وشے؟ شکر، تو جوڑے؟ شکر اللہ، تو وش برابر ئے؟ شکر، تگردی گپگا ئے؟ آؤ، من تگردی گپگا تے، من چا موسم جمری ایں۔ تگردی مردم شر کن کڈو ءَ دنتی۔ ہاؤ، شریں تگردی۔ جاؤ۔ بدے، بدے حالاں بھائی، سلامتی تو چونکائی مرچی ادا ترا کجام گواتا آورتا؟ ما اتکاں زانے چونے گپ اشیں کہ منی۔ جی، جی۔ ما اتکگاں تئی ہمے جنکو نہیں۔ جاؤ۔ اے منا سک دوست بی۔ نو من گوشاں تو منا بزیر پہ ہمے گونڈلوا وتیگا منا زامات کن۔ واجہ شفیع محمد، تو سرا برابر ئے۔ تو وتا بچاؤ، منی جنکوکا بچاؤ۔ آ ایچکیں تنگی وانگا ایں۔ تئی او پیریا چی دپا دنتان مان نے، تو چون کنے؟ یہ زنا من تی چوکا گٹ پاچاں تو دنتان چارے بس اور من مال ہا، مال من دیاں ترا اے۔ مال و حال دیے۔ ہو، ہو، اے کوڈو کا نہیں، یہ من پکا ہی کنا۔ پکا ہی کنے، ہاں؟ ہو، ہو۔ واجہ شفیع محمد ترا جستی بکنا۔ ہو۔ ما ہمائیں گندگاں تو اتکگے تو یکوئی دپا سرینے، ہبرے نہ کنے تو دپا سرینے۔ ایشیں کہ من چلگمے من جاگا نا۔ ہو۔ منو من دانتا کچک دیاں پیسر چرس کشتا۔ اچھا، چرس کشتا، ہاں؟ ہو، ہو، چرس کشتا، پدا من بند بیتگاں جیلا ہوں۔ جیلا ہوں بند بیتگے، ہاں؟ ہو، جیلا ہوں بند تے ہوں، مردمے کارچ جا۔ مردمے کارچ جتا، ہاں؟ ہو، من وتی سانگ بو، من نزورتے، من ایر کشے کارچی روتی درتکاں۔ کلام واجہ۔ واجہ عثمان ترا ما کشی اوں کارچا۔ کارچی جا مردارا؟ ہو، کارچا پیش دارا من گون نہیں۔ نہ، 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 کارچا پیش دار کے ضرورت نہیں۔ کارچا چیا پیش دارے؟ بس من ماتا و جست کناں، باندا پوشی تو یہ ہبر بندی نہ، بی۔ جست نہ، من گپی دستا دے نا۔ نہ، اللہ ایر کن تو چو اشتاپ مبو واجہ شفیع محمد۔ ماتا تی جن باز کر وپتا، طبیعتی خراب ہے، ہمائیں زکینے۔ پانڈے وگاریں چون جتگ زامات، زامات نہ حالای نگی۔ تیز کنا۔ کارچ ادا، ادا تیزی مکن چا، ما چو کمو کی بی پی والا یا نا۔ گڑ من زیرے نا من گپ۔ بس ترا زرتا، بس باندا پوشی انشاءاللہ مال و عالم بندیں، تو چیا پریشان ہے، ہاؤ۔ شفیع محمد؟ ہاں، شر، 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 مالا مت انچو مطلب ایشی ہم بانگولا کنے کوڈو کا ترا وامچ زر من دیا۔ ایشی بانگولا کنے، ہاں، ہاں۔ گڑا۔ ما تو پر ٹائم لے ہو۔ بس، بس، بے فکر بو۔ چائے نہ ورے قربانا۔ نہ، نہ، مہربانی۔ خیر، خیر۔ نزاناں۔ پانڈے مارا بزگ کتگا، اے و گنتر قاتلے بو۔ اے و جنک جندا ما کشی۔ آئی و انگا کچک کے ریسا بو۔ اے و جنک جندا میں کشی، ما نزاناں چون بکناں، شے مردی اے چہ کارچی گوں۔ ما گتی ما کم دا۔